ہنداڑسکا ہیت سر مسسس کہ خواجہ دو عالم صلی اللہ علیہ وسلم سدرۃ المنتہیٰ اوڑان بڑزا ہنا۔ سدرۃ المنتہیٰ انت پارہ، امرو جاگہ اسے، مون نا جمعہ ذکر مس۔ آخر نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائفنگے، کنے ہندن آسمان تیا دننگ انگے، دا کائنات کل ختم مس، فرشتہ تا سردار جبریل امین دام پدی سلیس۔ کنے اسہ ہندنو رفرف اسے اٹ آسمان تیا دننگو کہ ہراڑے فرشتہ غاتا قلم آتا توار ءِ اوم ختم مس۔ مونا اسہ ہندنو دنیا سے کہ اودے کس خنتنے۔ وار وار آ توار بننگے، ادنو منی، اے کنا حبیب صلی اللہ علیہ وسلم، کنے آن خڑک مر۔ ہندا آواز برسا کننگے، برسا کننگے۔ حضور فرمائفنگ ای بڑزا ہننگٹ اللہ نا طرف آ، اور توار بننگے اللہ نا طرف آن، کنے آن خڑک مر، کنے آن خڑک مر۔ حضور فرمائفنگے اسہ ہندنو جاگہ اس بس کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نا توار اٹ اسٹ اس پارے، یا رسول اللہ، ہنداڑے سل، اللہ نے سلام ایتک۔ ہندا چوک آ سل، ہنداڑے اللہ نے سلام ایتک۔ حضور حیران مس، داڑے حضرت ابوبکر صدیق نا آواز۔ کس اس اللہ ءِ دا زمین اٹ راضی کیک، اللہ دا زمین اٹ خوش مریک، گڑا اونا چرچا آسمان تیا مریک۔ یہ جہان چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ حضور آسمان تیا ہنا، ہندا نن حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ نا نت توار بنگ جنت۔ بلال مدینہ ٹی، مدینہ منورہ ٹی کس اس اوڑتو ارغ کنپک، کس اس تین تو مون پہ مون تولفپک تا کہ کنا است ارغ بفک، نا ہندنو چہرہ سے۔ مگر اللہ نا رسول فرمائفنگے، جنت اٹ حضرت بلال نا نت توار۔ حضور فرمائفے، اسہ صحابی اسے نا تلاوت نا توار بس، ای ارفیٹ، دا صحابی تو مدینہ منورہ ٹی ءِ، دانا تلاوت تو مسجد اٹ مریک، دا جنت اٹ امر توار ءِ؟ پاننگا، یا رسول اللہ، دا تینا لمہ نا ہنداخس خدمت ءِ کرینے، دا لمہ نا ہنداخس فرمان بردار ءِ، ہرا ٹائم دا مدینہ منورہ ٹی تلاوت کیک، دانا تلاوت جنت اٹ دن گونج، ہندن آواز تا پیری کیک جنت اٹ، صرف انت وجہ غان؟ لمہ نا بھاز فرمان بردار مس۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفنگے، ای ہناٹ اللہ تو کنا ملاقات مننگے۔ حدیث it break, جنت اٹ ہندن مریک کہ اللہ نا دیدار کل آن بھلا نعمت جنت اٹ۔ اللہ ارفک جنتی تیان کہ آیا کمی اس ارے؟ یا اللہ، ہچو کمی اس اف۔ اللہ فرمائفک، کنا دیدار ارے، اسہ تو اللہ نا دیدار ہمودے کہ ہر جمعہ نا دے مریک۔ جنت اٹ اسہ بازار اس لگک، اوڑے جنتی تے اللہ نا دیدار مریک۔ اور گڑاس ہندنو خوش قسمت ءُ کہ اوتے اللہ نا دیدار جنت اٹ ہر دے مریک۔ کس اسے ارا دے آ مریک، کس اسے مسہ دے آ مریک۔ او ہنداخس مزئی ءُ دیدار اسے کہ او لکھ آ سال ہموٹی مگن مریرہ۔ ہرا ٹائم او اللہ ءِ خنیرہ، واپس دانگ بریرہ، ولدا گڑا لکھ آ سال ایلو جنتیک دا توریرہ کہ داخس زیبا مسنو اللہ ءِ خنانو۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم اللہ نا ملاقات ءِ کننگے۔ اللہ نا رسول حضرت موسیٰ علیہ السلام ہر وخت اللہ جل جلالہ تو ہیت کننگے۔ اسہ وخت اس اللہ نا قرآن فرمائفنگے، موسیٰ علیہ السلام نا است اٹ تمنا مس، یا اللہ، ای نے تو وار وار ہیت کیوہ، رب ارنی انظر الیک، یا اللہ، ہمیشہ کنا اونا ہیت مریک، کنا پن کلیم اللہ ءِ۔ یعنی اللہ تو ہیت کروک، نبی تیٹ اللہ تو ہیت کروک صرف موسیٰ علیہ السلام۔ یا اللہ، نے تو ہرا ٹائم ہیت کیوہ، انداخس کنے مزہ بریک۔ یا اللہ، کنا است خواہک ای نے خنو۔ رب ذوالجلال فرمائفنگے، موسیٰ علیہ السلام، نی کنے خننگ کپیسہ دا دنیا ٹی، دا دنیا نا خن تیٹی او طاقت اف ہرا تینا اللہ ءِ خنر، او طاقت اف۔ جنتی حدیث it break, اسہ حور نا، اسہ گد نا پلو اس اگر دا دنیا غا چرخے، دا دے و توبے ختم مریر، اودے کس اس ہرنگ کپک۔ اللہ فرمائفنگے موسیٰ علیہ السلام، موسیٰ علیہ السلام بار بار، یا اللہ، نا ملاقات نا بھاز شوق ءِ۔ اللہ جل جلالہ فرمائفنگے موسیٰ علیہ السلام، دا مش نا سیڈ اور۔ حضرت موسیٰ علیہ السلام مش نا سیڈ ہورنگے۔ اللہ تینا شکل و صورت ان پاکی شکل و صورت تے نشان تفننگے۔ دا چنکا ہور اف، چنکا ہور۔ چنکا ہور نا چنکو پش اس۔ اللہ بٹے ہمو مش نا سیڈ۔ حدیث it break, اسہ سیلہ نا خاص، ہور ئنا ولدا اسہ سیلہ نا خاص اللہ تجلی بٹے۔ اللہ نا قرآن فرمائفنگے، جعلہ دکا دکا، اندا مش ریزہ ریزہ مسک۔ وخر موسیٰ صعقا، حضرت موسیٰ علیہ السلام بے ہوش مس۔ ہوش اٹ بس ارفے، یا اللہ، نی کنے ان اخس خڑک اسوسا۔ اللہ فرمائفنگے موسیٰ علیہ السلام، کنا و نا نیام اٹ 70,000 نور نا پردہ کسرہ۔ 70,000 نور نا پردہ تیان اسہ ہور اسے نا خاص مچ اللہ بٹے، دا دنیا سگنگ کتو۔ حضرت موسیٰ علیہ السلام فرمائفنگے، یا اللہ، ای چوہ نے ان بھاز خڑک مسٹ۔ اللہ فرمائفنگے نا، کنا اونا نیام اٹ نورانی 70,000 پردہ کسرہ۔ یا اللہ، داڑان ہم کس اس نے ان خڑک مریک۔ اللہ فرمائفنگے، او آخری اسہ امت اس بریک، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا امت ءِ۔ اخس بھلو ہیت۔ محمد رسول اللہ نا امت ہرا ٹائم بریک، روچہ تورینے باملنگ نا ٹائم، اللہ فرمائفنگے، دعا کننگے۔ ہرا ٹائم او دعا کننگے، کنا اونا نیام اٹ 70,000 پردہ ختم مسر، ہرا دعا ءِ کننگے، ڈائریکٹ عرش آ لگنگے۔ امت محمدیہ نا کل پردہ ختم۔ ہندا وجہ تو موسیٰ علیہ السلام پارے، یا اللہ، ہندا امت اٹ کنے مون ءِ۔ اللہ جل جلالہ ہراڑکن خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ، اللہ نا بزرگ اس۔ بزرگ آتا اسہ کیفیت اس مریک ہندنو، او پین دنیا سے، ہندا کیفیت اٹ آسمان تیا تینا تصور اٹ ہننگے، عرش و کرسی آ سر مننگے، ارفنگے اللہ ہراڑکے، پاننگو تا اللہ ءِ پٹسا پائک او اللہ ہرادے، پاننگک تا ان زمین آ ہر مومن مسلمان نا است اٹ اللہ ءِ۔ اللہ نا جاگہ ءِ پٹسا ہر مومن مسلمان نا است۔ اگرچہ داسہ ہمو مسلمان تینا است ءِ گندہ کرینے، دروغ آن، حسد آن، بغض آن، کینہ غان، کرینگ آن، ہر ڈول انگا پاننگ انگے، اللہ ءِ پٹنگ اس، ان زمین آ ہر مومن مسلمان نا است اللہ ءِ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم اللہ نا دربار اٹ ہنا، اللہ ارفنگے، اے کنا حبیب صلی اللہ علیہ وسلم، انت سے سنس، انت تحفہ سنس؟ اللہ نا رسول پاننگے، یا اللہ، ای ہندنو تحفہ سے سنس، یا اللہ، نا خزانہ تے ٹی مف۔ دا ہیت سخت ءُ، اللہ نا خزانہ ٹی if. حضور فرمائفنگے، یا اللہ، ہندنو تحفہ سے، او تحفہ ہم نا خزانہ تے ٹی if, نی اوتیان پاک اس۔ بالکل اللہ تو پین نا عبادت ءِ کپک، اللہ پاک۔ اللہ تو کس نا مون عاجزی کپک، اللہ دا گڑا غان پاک۔ اللہ نا رسول فرمائفنگے، یا اللہ، ای دا تحفہ سنٹ، التحیات للہ والطیبات، التحیات للہ والصلوات والطیبات۔ یا اللہ، کنا جانی انگا عبادت، کنا مالی انگا عبادت، کنا قولی انگا عبادت، کل نا رب نی اس۔ اگر جان تسنس نی تسنس، اگر مال تسنس نی تسنس، اگر زبان تسنس نی تسنس۔ یا اللہ، دا تحفہ ای ایسنٹ زمین۔ اللہ فرمائفنگے، کنا حبیب صلی اللہ علیہ وسلم، کنا طرف آن ہم مسہ انعام قبول کر۔